Bonjour et bienvenue dans cette nouvelle vidéo. Alors, dans la vidéo هذه عندكم on va essayer de corriger ensemble les exercices de l'évaluation, remédiation et soutien, page 162, صفحة 162 pour les deuxième année. المستوى الثاني إعدادي. Alors, prenez maintenant le texte. Alors, je lis. Pluie, vent, fumée, sur le devant de la scène, on voit Gloria assise sur une valise, ses mains sur le visage, en train de pleurer. Philippe, avec un manteau déchiré, le regard perdu dans le vide. Gino, les cheveux en bataille, haletant enragé, en train de faire les 100 pas. Donc, on a comme le chapeau. Alors, le chapeau. Très bien. Alors, عندكم pluie, الشتاء, vent, رياح, fumée, دخان. Sur le devant de la scène, on voit Gloria assise sur une valise. Une valise, جالسة على واحد la valise, ودايرة يدها على وجهها. En train de pleurer. كتبكي. D'accord? Philippe avec un manteau déchiré. Philippe لابس واحد المانطو مقطع. Le regard perdu. يعني النظر ديالو يعني تائه. Gino, les cheveux en bataille. الشعر ديالها يعني مخبلين. هالطون يعني كي ريسبير ملي كنقولوا الت لو فيرب التي كتشهق يعني شهيق اونغواجي يعني غضبانه اون تران دو فير لي 100 با. alors ملي كنقولوا لي 100 با هو شي واحد كيكون غادي جاي ما قادرش يصبر كيتسنى اون فوزون لا مارش. très bien. alors جينو سالو لي لاش سالو هما الاوغاد لي لاش هما الجبناء. ils n'ont pas eu le courage de se montrer. Ah, si je les avais surpris, j'aurais su me défendre. Je n'oublierai jamais, dès que, caravane après le feu, j'ai couru dehors pour vous demander de l'eau. De l'eau, il n'y a pas eu le temps. Tout s'est passé si vite. Les flammes poussées par le vent, les flammes هو داك الشهوب ديال العافية. الشظايا ديال العافية. ont tout de suite rejoint votre réservoir de gaz. عندهم واحد لا réservoir ديال الغاز في الجردة dans votre jardin et son explosion a mis le feu de toute la baraque. وداك الانفجار يعني دار واحد النار اللي حرقت داك لا فيلا. فيليب اغار. ملي كنقولوا اغار مزيان. Philippe Agar et moi en train de chercher le téléphone pour appeler les pompiers. Gloria, nous n'avons plus rien. Un tas de cendres, une valise comme des nomades. Le cendre هو الرماد. الرماد comme des nomades هما داك البدويين هما داك الرحال. Gino, nous sommes vivants, c'est l'essentiel. Gino قالت لهم يعني حسن الحظ أنا بعدا أحياء يعني ما موتناش بسبب داك النار. Philippe, vous vous consolez vite. Gino, ce n'est pas le premier coup dur de ma vie. Vous devenez nomade, alors que moi je suis nomade depuis toujours. Pendant un instant, j'ai même pensé que il dévisage Philippe. يعني dévisage هو le verbe يعني يحدق. ملي كتحدق كتبقى تشوف شي حد. Il dévisage Philippe. Vous auriez pu en être le responsable. قالت له قدر تكون انت هو le responsable ديال هاد الحريق هذا. Mais après tout un homme ne peut être stupide au point de se ruiner pour chasser son voisin. Philippe, en effet, je ne suis pas stupide à ce point, loin de là. Gloria, je trouve que vous allez trop loin avec votre imagination. Mon mari est un avocat. Et hors de question qu'il commette un acte criminel, mon mari jamais de la vie. Nous ne sommes pas des criminels, s'il vous plaît. Mais qui a pu faire ça? Qui? Et pourquoi? قال لها ممكن ان قالت له انا الزوج ديالي محامي ما يمكنش يدير هذا الاكت كريمينال ما يمكنش يدير ما يمكنش يدير هذا الاكت كريمينال وقالت له احنا ماشي مجرمين باش نديروا هذا الاكت هذا. داكور. alors هنا عندكم voilà une petite indication pour comprendre la scène. Le bouc émissaire c'est une pièce de théâtre. donc هذه واحد النص مسرحي qui traite le problématique du rapport avec l'autre. هاد النص المسرحي كيهضر لنا على واحد الموضوع هي العلاقه ديال علاقتنا مع الاخرين. هو العلاقه دو راسيزم يعني العنصريه. ان كوبل اون لوكورونس فيليب. كاين واحد لو كوبل
يعني كينافس Philippe avec un avocat et son épouse ont acheté une villa près de laquelle un gitan. Gino a installé sa caravane. L'avocat furieux n'apprécie pas tout de son voisin. Tous les moyens sont bons pour le chasser, loin voire de l'éliminer définitivement et en incendiant sa caravane. يعني هاد الجيران هادو ملي كانوا ساكنين ensemble يعني كاين واحد الجار مشى بنا واحد لا فيلا واحد داكور الاخر يعني ما عجبوش الحال شنو مشى دار مشى حرق له يعني داك لا كارافان ديالو باش يتهنى منه فوالا دونك سا سي لو رابور اونتر يعني العلاقه ما بين الاخرين فهمنا. Alors, prenons maintenant la première question. السؤال الأول اللي عندكم تما يعني relève du texte trois indices qui renseignent sur le genre du texte. Alors, ملي كنقولوا le genre du texte يعني واش مثلا un récit ولا une nouvelle ولا voilà donc un conte ولا شي حاجة تفهمنا. donc هنايا bien sûr عندنا une scène de théâtre. Une scène de théâtre. Alors, شنو كيقولنا بأن ça c'est une scène de théâtre. عندكم par exemple أنا جبت 3 indices. شنو هما هاد les indices؟ عندكم les didascalies. donc les didascalies ما كيكونوا إلا في النص المسرحي. أعطيتكم exemple. Silence et le visage Philippe. L'acte 4. bien sûr ملي كتعرفوا بأن la scène ولا la pièce de théâtre كتكون مقسمة sous forme des actes et des scènes. تفهمنا؟ des actes et des scènes. Très bien. وعندكم le dialogue. Donc, parmi les caractéristiques d'un texte théâtral, il y a le dialogue. Le dialogue, c'est l'échange de paroles entre les personnages. السؤال الثاني relève du chapeau. Donc, ملي كنقولوا le chapeau هو داك الثلاثه السطور اللي كاينين قبل ما يبدا le dialogue. راه كاينين الفوق والنيطاليك. تفهمنا؟ دونك داك لي زانفورماسيون تجبدوا لي زانفورماسيون على غلوريا وجينو وفيليب. Très bien. Alors Gloria a comme ses mains sur le visage en train de pleurer assise sur une valise. La conclusion qu'on peut tirer de les phrases هادونا donc Gloria souffre كتعاني. ملي كنقولوا les mains sur le visage ملي كيدير الانسان يدو على وجهه كيكون عنده واحد المشكل. Il est en train de pleurer. D'accord? Gino ses cheveux en bataille haletant enragé en train de faire les 100 pas. إلا لاحظتوا هنا ses cheveux en bataille اولا الشعر ديالها مخبلين هالطون يعني كتشهق enragée غضبانة en train de faire les 100 pas يعني غادية جاية en attendant quelque chose donc il est perturbé et furieuse il a de la peine تفهمنا donc il souffre. مزيان شوفوا فيليب عندكم avec un manteau déchiré يعني بسبب داك النار le regard perdu dans le vide يعني تالف donc le pauvre n'a pas de confiance en soi يعني il est perturbé il est enragé حتى هو donc فهمنا donc هنا كتحلل الشخصيه ديال ناخذوا لا كيسيون سويفونت 3 الوغ هنا طلبوا منكم انكم تعطيو واحد ليبوتيز على لو تكست سويفون نعطيو واحد الفرضيه على هذا لو تكست هذا يعني شنو هو لو تيم اللي انطلاقا من هاد لي زانديس اللي قرينا افون شمن تيم غادي يهضر دونك دابري لو شابو جو كرو كو لو تكست تريتورا ان سوجي ديلورو يعني انطلاقا من داك لو شابو كتعطي واحد الفرضيه بان النص يهضر على واحد الموضوع اللي هو يعني واحد الموضوع كي دولورو واللي معروف اللي هو لانسوندي كاين وقع واحد العافيه في واحد لا فيلا الى اخره وسببها الجيران يعني بيان سور لا كيسيون 4 la cause de provocation du feu à domicile de Philippe et Gloria يعني شنو هو السبب علاش العافيه وصلت لهم داك لا دوميسيل ديالهم المسكن ديالهم ولا شنو هما عندكم لي فلام بوسي بار لو فون ملي كنقولوا لي فلام بوسي بار لو فون هو داك الشهوب اللي كيرديهم الريح وكيسببوا في النار كيسببوا في العافيه داكور اي ا rejoint لو ريزيرفوار دو غاز جا داك لي فلام ودازو في داك لو ريزيرفوار ديال الغاز وتفرقع داك النوع عطى العافيه الى اخره وحرق داك لا بارك. Très bien. Question 5. Les réactions de Philippe suite à l'incendie qui a touché sa ville. يعني شنو هي ردة الفعل ديال فيليب من بعد ما تحرق له داك المدينة. Bien sûr donc il est égaré, éperdu, hagard mais un peu calme. فهمني؟ donc il est égaré, تالف, éperdu يعني ما عرف ما يدير, il est furieux, خايف et ainsi de suite. La réaction de Gino كيفاش كانت ردة الفعل ديال جينو bien sûr il est énervé, il est furieuse, تعصبات, furieuse. Il n'arrive pas à croire que leur bac a été ruiné comme il insulte les coupables, les salauds, les lâches. يعني راحتي يعني ما تيقاتش ما صدقاتش بان يعني داك الفيلا ديالها تحرقات وبيان سور بقات كتسب يعني داك لي سالو كتقول لهم لي سالو لي لاش لي سالو هما اوغاد جبناء علاش درتوا هذا لاكت هذا اي انسي دو سويت.
مزيان. La question 7 شنو عندكم فيها؟ La question 7 عندكم la comparaison entre les deux réactions. Donc عندنا la réaction de Gino وعندنا la réaction de Philippe. إلا لاحظتوا كاين اختلاف ما بين les réactions ردة الفعل ديالهم. Alors Gino est furieuse et surprise. متفاجئة وخايفانة en même temps. Alors que Philippe fait ce plan calme de cacher la vérité. Très bien. La question 8 8 sur qui porte les soupçons de Gino. Comment Philippe s'est-il défendu? إلا لاحظتوا هنايا يعني الشكوك ديال جينو فمن شكات وكيفاش فيليب دافع على راسو. alors les soupçons de Gino portent sur Philippe. شكات فيليب قالت له انت اللي سبب في هذا الحريق هذا. alors que ce dernier يعني فيليب s'est défendu en disant شنو قال je ne suis pas stupide à ce point là. يعني قال لا ما يمكنليش انا نيض العافيه. قال لا ماشي انا يعني ماشي انا stupide. je sais pas je ne suis pas stupide à ce point loin de là. très bien. 9 un indice qui montre que la vie de Gino est une succession du malheur. اعطي واحد الاشاره من النص كتدل بان يعني الحياه ديال جينو يعني هي اصلا من البدايه ديالها وهي كتعاني مجموعه من الويلات مجموعه من المشاكل والدليل من النص. وعندكم واحد الانديس تما اللي هو مهم شنو هو سو ني با لو بروميير كو دون ما في. يعني هذه ماشي اول مره وماشي اخر مره يعني ديجا دوزت دوطخ مالور. La question 6. La question suivante. عندكم langue et communication. دابا عندكم هنا الدروس ديال لي لونغ اللي قريتو بيان سور في المقرر ديال الدوره الثانيه. الوغ عندكم جينو عندكم اون فراز سي جو لي افي سوربري جوري سو مي ديفوندر. عندكم هنا سي اون hypothèse. هاد ليبوتيز هادي انترودويت بار سي conjonction سي d'accord. عندكم تما لو طون utilisé هو لو بلوس كو بارفait plus le conditionnel passé. Très bien. Alors ملي كنكون عندنا هاد la construction هادي c'est plus que parfait plus conditionnel كيكون عندنا le fait des faits est réalisable. Alors la justification c'est une action qui ne correspond pas à la réalité donc il est réalisable. donc شي حاجه اللي est réelle c'est une imagination اللي ما يمكنش تحقق. فهمنا؟ La deuxième question عندكم complète la phrase suivante. Alors si le vent n'était pas fort les flammes عندكم ne pas ravager la villa. تتصرفوها donc مادام ان عندنا سي بلس l'imparfait donc bien sûr في الثانيه غادي تكون في le conditionnel présent plus la négation ne ravagerait pas la villa de Philippe. 3 exprimer l'antériorité. تفهمنا donc déjà قريتو واحد الدرس فيه situer une action par rapport à une autre عندكم فيها l'antériorité la postériorité ou la simultanéité. Alors عندكم parmi les expressions qu'on peut utiliser pour exprimer l'antériorité عندكم داك avant avant de avant que ainsi de suite. Très bien. Alors غنستعملو avant de إلا كان عندنا l'infinitif. donc هنا ما عندناش l'infinitif donc غنستعملو avant de ou bien sûr pour éviter la répétition. Alors le feu a détruit la caravane avant que Gino trouve de l'eau pour éteindre l'incendie. donc ما utiliser هنا هو avant que. Ensuite عندكم la postériorité. alors pour exprimer la postériorité أنا استعملتها après avoir vécu plusieurs événements malheureux dans sa vie. Gino a perdu sa caravane. Les moyens utilisés c'est après avoir plus le participe passé du verbe. مزيان. وصلنا للسؤال الثالث اللي هو عندكم لا برودكسيون écrite. alors مطلوب منكم انكم تكتبوا une petite scène alors une scène de théâtre bien sûr بالقواعد ديالها وبلي ديداسكالي بلي سنتيمون ainsi de suite. alors le sujet شنو عندكم sujet 1 و sujet 2. alors انا عزلت خدمتكم على sujet 1 بالنسبه للsujet 2 حاولوا تجتهدوا تخدموه لراسكم d'accord. Alors, sujet 1, نقراو sujet 1. Suite à une défaite de votre équipe de football, le président du club convoque une réunion pour demander des explications aux joueurs et prendre les mesures qui s'imposent. يعني من بعد واحد الهزيمة ديال الفرقة ديال الكرة يعني الرئيس ولا الرئيس ديال النادي شنو انه دعا لواحد الاجتماع باش يطلب من اللعابة يشرحوا له علاش يعني خسروا الماتش ويعني يتخذ بعض الإجراءات. alors هنا عندكم un petit scénario. عندكم تما la première réplique, deuxième réplique, troisième réplique, quatrième réplique, cinquième réplique. donc هنا شنو غادي ديروا نتوما حاجه اللي هي بسيطه وسامبل. اولا غديروا تبداو بلا سين تبداو بامتي ديداسكالي تحددوا فيها يعني لو lieu de la scène. من بعد la première réplique وتعزلوا لي بيرسوناج مثلا 3 بيرسوناج ديروا لو بريزيدون ديروا مثلا الكابيتان جوور 1 جوور 2 جوور 3 ديروا مثلا un petit dialogue. voilà
نعطيكم ان اكزومبل. الوغ هنايا انا ما درتش لا ديداسكالي اللي كاينه في الاول، نقدر نتوما تزيدوها. دونك مثلا نديرو لا سين سو باس دون اون سال، ولا مثلا لا سين سو باس دون فيستيير ainsi de suite. يعني عندكم الاختيار، نقدر تزيدو لو طون. الوغ عندكم لا سين 2 بريسيدون اغريسيف، يعني دان طون اغريسيف، يعني كيخاطب لي جوور ديالو بواحد الطريقه اللي هي يعني فيها واحد النوع ديال التعصب. الوغ فو ميكوتي، هنا كي انتربولي فو ميكوتي، واش كتسمعوا لي؟ vous avez fait un match catastrophique، درتو واحد لو ماتش كاتاستروفيك كارثي. nous avons les meilleurs joueurs du monde، عندنا يعني لاعبين اللي هما يعني انترناسيونال. nous devions normalement produire des bons résultats، ولكن كان المفروض اننا نديرو دي بون ريزولتا. لو كابيتان يعني العميد ديال الفريق قال له سوربري دو لا بارول دو بريزيدون، يعني تفاجأ من داك الهضره ديال لو بريزيدون. جو كخوا كو لاربيت نا با بيان جيري لو ماتش، يعني هنا رجع المسؤوليه ديال لاربيت، قالوا ربما ان الحكم ما عرفش يجيري بيان لو ماتش وظلمنا مثلا. جوور 2 قال لك سي نو زيتيون اون فورم نو غانيورون لو ماتش، قال لك كنا اون فورم، يعني بيان سور nous étions pas en forme donc nous gagnons pas le match. ما داكشي علاش ما ربحناش الماتش، لان ما كناش en forme. joueur 3 de plus le terrain est accidenté et cela n'aide pas les joueurs à développer un jeu de qualité. هنا الجوار 3 قال له يعني كاين يعني التيران ما ساعدناش اننا نلعبوا ان بون ماتش. joueur 4 déçu، يعني voilà déçu كنقولوا déçu c'est triste. alors vous n'avez pas convaincu du tout. C'est pour cela j'ai décidé de suspendre vos indemnités jusqu'à ce que vous produisiez de bons résultats. Les joueurs contestent cette décision et décident de quitter le vestiaire. Voilà, ça c'est juste un petit exemple, un petit exemple. كيفاش تكتبوا؟ المهم هو انكم تحاولوا تحاولوا تحترموا يعني الشكل ديال النص المسرحي الى اخره. ديروا ان ديالوج، ديروا لي ديداسكالي، ديروا لا سين انسي دو سويت. تري بيان. التمرين الثاني سوبور جوج اللي عندكم في سوبور جوج. ensuite عندكم تما alors le bouc émissaire est une pièce de théâtre، déjà هادي هضرنا عليها. alors عندكم un deuxième extrait، تفهمنا عندكم deuxième extrait وعنده des questions. alors غتقراو deuxième extrait مزيان، نخلي لكم لو طون باش تقراوه.
الوغ ملي غتقراوها غتحاولوا تجاوبوا على لي كيسيون. الوغ لي كيسيون اللي عندكم هنايا الكيسيون الوغ لو موفي موفمون دون اي لي كيسيون فهاد لا فراز هادية كالميفو مدام سي ان موفي مومون ا باسي ça ira. دونك شمن علاش شمن مو كيهضروا على سي ان انسون سي لو مومون دو لانسوندي داكور ديال الحريق يهضروا على الحريق. Deuxième question, les indices qui alimentent le soupçon de Gloria vis-à-vis de son mari. يعني شنو هما داك المؤشرات اللي كيزيدوا ياكدوا داك الشكوك ديال غلوريا يعني شكات في راجلها داكور. Alors عندكم tu es sorti cette nuit à volo, c'est quoi qui a mis le feu, je veux savoir la vérité si tu as le courage de la raconter. Donc هادو ce sont des indices des phrases اللي كي يزيدوا ياكدوا بان يعني غلوريا كتشك في الزوج ديالها. Très bien, ناخذوا la question suivante. عندكم les valeurs du pointu, c'est toi qui a mis le feu. هنايا هاد لي بوينتي بحال كنقولوا كاين واحد البارتي ديال النص ما كايناش، كاين واحد البارتي مقطعه وهنا كتدل على ليزيتاسيون على التردد، كتدل على واحد النوع ديال الخوف انسي دي سويت. 4 la décision Gloria a-t-elle raison de quitter son mari justification. alors هنايا واش يعني ان في الاخير يعني غلوريا قررت انها تخلى على الزوج ديالها وتمشي بحالتها يعني وشنو هي لا جوستيفيكاسيون من النص يعني فوالا دونك ما نقدرش نقول واش الى غيزون او نو. دونك هنا لي جوستيفيكاسيون عندكم tu me déçois Philippe, je te quitte, je n'ai pas eu confiance en toi, je ne te connais pas, je ne sais pas ce qui tu es réellement. يعني قالت له خيبتي الامل ديالي غادي نتركك يعني ما بقيتش كنثيق فيك يعني ما بقيتش كنعرفك. قالت له ما بقيتش كنعرف شكون انت انسي دو سويت. لا كيسيون 5 لي زيفينمون كي انونس لا فان دو لا بيس. هنا بعد الاحداث اللي كيدلوا على النهايه ديال القصه. غلوريا سون فا يعني غلوريا صافي مشات بحالتها. غلوريا نو مو كيت با هنا كيهضر يعني فيليب كي باغ نو مو كيت با روفيان باردون موا قال اسمح لي جي بوزوان دو توا انا محتاج لك انسي دو سويت. لا كيسيون سي كيل انسينمون تير دو سو دينيمون يعني شنو يمكن نستافدوا من هاد لا فان هاديه. الوغ بارمي لي انا عطيتكم هنا كلكو زيكزامبل. عندكم مثلا شاكان دو نوس وا اسومي لا ريسبونسابيلتي دو سي زاكت يعني ان كل واحد فينا خصو يتحمل المسؤوليه ديال لي زاكت ديالو ما يحملش مسؤوليه واحد اخر. يعني انا درت واحد لاكت درت واحد التصرف دونك غادي نتحمل العواقب ديالو. انه فو جامي تخيل لي زوت يعني نحاولوا ان ما نخونوش الاخرين نتعاملوا معاهم مزيان نقولوا الصراحه يعني ما نكذبوش يكون واحد لو ريسبي انسي دو سويت الاحترام الى اخره. الو قالت لهم لا ديرنيير بارتي عندكم لونكو كومونيكاسيون عندكم لي مو كي اكسبليك لي مو اونغرا. عندكم دي مو اونغرا في التمرين واحد عندكم فيها يعني لي مو كي اكسبريم لي مو اونغرا. عندكم غلوريا نو شوبين جامي. هاد لو فيرب شوبيني هو يعني لو فيت دو بوار فوالا لو فيت دو بوار ونورمالمون هادشي ما خصوش يكون في هاد المقرر ولكن المهم يعني نشرح لكم شنو هو لا ديفينيسيون دونك ماشي مشكل. غلوريا اكسبتي دو بوار ان كانون بوفي ان كو ان غورجي يعني شربات. relève les modélisateurs في هاد لي فراز اللي عندكم c'est un mauvais mouvement à passer, je ne te connais pas, je ne sais pas qui tu es réellement, c'est trop facile d'en rester là, oui je t'expliquerai, c'est une affirmation. alors هنايا في هاد لي فراز غنجبدوا لي موديليزاتور. alors parmi les modélisateurs اللي عندكم هنا mauvais تفهمنا réellement عندكم adverbe و facile عندكم adjectif ومسمى je t'expliquerai عندكم هنا l'utilisation de futur simple. Ça, ce sont les modélisateurs.